حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اصرار کائیں، منی اللہ، تہ شوتی نورا منا پیش دار، ہمیں کہ من تی ہبر و گپانا اشکنین، چکل لذت استیں، ارمان کہ من تی یا اللہ نور شکلا بدیستینوں، چکا مزہ بوتیں، تو مہربانی کن، آئے منی اللہ شوتی نورا منا پیش بدار۔ اللہ پاک فرمائنی تے، او حضرت موسیٰ، شرطی برداشت ڈن۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اصرار کائے، منی اللہ، چیزے نہ چیزے تو پیش دار۔ اللہ نبی بازیں اصرار فرمائنی، تو منی نور تجلی برداشت کرت نہ کنے۔ آ کوہ گندے، من شوتی نور تجلی یک ذرے، یک ذرے، ہما کوہ چکا، کوہ سرا راہ دین، دیم دین، ہما تجلی ہدنا ظاہر بی کوہ سر برا۔ تو بچار سیل کن، اگر کوہ برداشت کر تو برداشت کنے، بلے نہ دیم پہ دیم آ مچارے، سیل مکنے، چمے کونا توجہ سیل کنے۔ نور تجلی ہے روشنی اس سے یک ذرے کوہ سر برا اللہ دور داتیں، آ کوہ ٹکر ٹکر بوتیں۔ خر موسیٰ صعقا، حضرت موسیٰ ادا کپ بے ہوش۔ ہر وقت کہ حضرت موسیٰ ہوش تا آتے، اے منی اللہ شہ برداشت ڈن۔ گوشی گڑا حضرت موسیٰ نے، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یہ وقت تا کہ ہوشا آتے، حضرت موسیٰ گوں ہر کسے دیم پہ دیم بوتے، نہ آو کپت و بے ہوش بو، نفس درکات۔ تنا اندازہ ہما کہ اللہ وتی قرآن علم آوانی سینگا داتا، آ نبشتہ کننتے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تا 40 روچ وتی دیما را چو زالبول عاجزا جنینانی وڑا پردگ کرتے، تاکہ دگرے شکل گومنیا برابر بی او کپی مریت۔ تا 40 روچ۔ آیا یہ آسان انت؟ فرمائنے، کوہ برداشت نہ کو، یک ذرے را تکے تا برداشت کنے کہ خرمستی کنگا ہے۔